ہائے پئے کریندے ہو، شالا زواری نصیب ہو۔ نوکراں بابا۔ پڑھدا پیاں ڳل لا کے بھیݨ مسافراں کوں، تے رڄ رنیں سردار عرب دا۔ سید آہدے تیکوں آہدا ہم، بھائیوال نہ بݨ، پوسی ݙیوݨا حصہ۔ ادھ دا الحمدللہ سوہݨی ہائے کیتی وے۔ ذاکر گھٹ ایں واسطے پڑھدن جو مومن روندے نہیں، لیکن تساں ایݙی قدر کیتی ہے۔ امام آکھا کیا ہے، اساں روندے کیوں ہیں چاچا؟ سید آہدے میں مقتل وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشہ سب دا۔ غریب آہدے ہݨ پا برقع ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ جیوو، جیوو۔ سید آہدے میں مقتل وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشہ سب دا۔ سید آہدے ہݨ پا برقع ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ ہݨ پا برقع ڄل نال، جی ہتھ نہ ٻنھو، میں نوکر ہاں۔ میں نوکر۔ میں صدقے تھیواں۔ غریب آہدے میں مقتل وچوں، وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشہ سب دا۔ سید آہدے ہݨ پا برقع ڄل نال میݙے، میݙا چھوٹا پتر نہیں۔ مولا، جیڑھے ہنجو آلے عزادار ہائے کر کے پئے رونن، علی دی دھی دی لٹی ہوئی چادر دے صدقے انہاں کوں زواری نصیب کر۔ اکھیں نال او جا ونڄ ݙیکھن جتھاں علی دی دھی ٻہہ کے ٹردی رہی۔ ہنج پنے، زندگی دا کوئی پتہ نہیں۔ ݙکھ اتنے ہن۔ اے میݙے توں پہلے غالباً جوڑی دے مضمون ہی پڑھن۔ سارے میں آکھے رنے ٻیٹھے ہو۔ میکوں بڑا اوکھا مضمون ذمے لائے نے۔ بھئی مضمون ایسا ہے، مولا دی قسم گھٹ ہی پڑھا ویندے۔ ایویں سئیں بابا جی، ایں واسطے لوگ گھٹ پڑھدن جو روندا کوئی نہیں۔ میکوں علماء آلے دی قسم ہے، میں پہلے بند توں میکوں پتہ لڳ ڳئے، جیڑھے اکھیں انتظار اچ ہن، انہاں دی ہنج آ ڳئی۔ سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ میݙے بعد سید ہے، میں آپ ہی مکاݨی ہاں، مکاݨ دی نیت تے سید آہدا، جوان اوکھا روندا ہے۔ جی بابا۔ واہ میں صدقے۔ سید آہدا میں مقتل وچوں، وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشہ سب دا۔ سید آہدے ہݨ پا برقع، ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ ایہا ہنج تاں ہے، ایں ہنج دی خاطر بابا ظفر، او مرداں چ آ ویندی ہے جیندے ہتھ اڄ تک پاسے تے ہن۔ ہائے کر نہ کر، تیݙے مقدر دی بات ہے۔ لنگرام جی بابا۔ پڑھدا پیاں ڳل لا کے بھیݨ مسافراں کوں رڄ رنے سردار عرب دا۔ سید آہدے تیکوں آہدا ہم، بھائیوال نہ بݨ، پوسی ݙیوݨا حصہ۔ چاچا تئیں آکھے پورا بند پڑھ، جوانی ماݨے، پیو ماء کوں نصیب ہووے۔ بھائی جان، مولا دی قسم ہے، پتر قتل ہی تھی ونڄے، ماء برداشت کر ویندی ہے۔ جیندا پتر گم تھی ونڄے، ماء کوں نندر نہیں آندی۔ لنگراں آلیو، حسین آکھا کیا ہے، اساں روندے کیوں ہیں؟ سید آہدے میں مقتل وچوں چا گھن آیاں، اتے زخمی لاشا سب دا، ہݨ پا برقع، ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں۔ جیوو پئے۔ بسم اللہ۔ ہݨ پا برقع، ڄل نال میݙے، تیݙا چھوٹا پتر نہیں لبھدا۔ اولاد آلیو، میں دعا کرینا کھڑاں، ہنجوں آلے سارے ذری تے ہتھ رکھو۔ او میݙا ماما بھیݨی، تہاݙی ہائے پئی ݙسیندی ہے جو شام تئیں قیدݨ موجود ہے۔ میں آکھا ہے، مرداں اچ او آ ٻاہندی ہے جیندے ہتھ پاسے تے۔ اے مولا دی قسم، میݙا بڑے بھائی ہݨ موجود ہن سکندر بھائی، ذکر مکسی، غلام حر بھرا وقار سئیں، ہر کہیں گھر ول ونڄݨے۔ او بقیہ نہ ویسی جیڑھی تیݙی کلہوکی مہمان ہے۔ ہائے کر کے رووݨ آلا، او سدھا کربلا ویندی ہے۔ کربلا ونڄ کے آہدی ہے، حسین جاڳ، تیݙے زخماں دا علاج گھنݨ۔ ایہا شے دل رکھ کے ہائے کریں، ہنج پنیں جو حسین دے زخماں دا علاج۔ اساں گناہگار دی ہنج، مظلوم دے زخماں دا علاج۔ تے ساݙے رووݨ آلاں دی شفاعت کئیں کرݨی ہے؟ ݙساں بھائی جان، اے ہݨے محرم گزارے وے، گزارے وے نا؟ 10ویں دی رات بادشاہ حسین خیمہ دا خفیہ چکر لاوݨ آئے۔ ہائے کرݨ آلا شالا اولاد دی زندگی ہووی۔ چکر لاوݨ آئے، حسین دی سینے دا تعویذ ڄاݨدے ہو؟ ہیں؟ جیڑھی پیاری ڈھیر ہئی، ہائے کر نہ کر لفظ آ ڳئے، عطائیہ لفظ ہوندن، پیاری وی ڈھیر ہئی تے مارا ہی ہو کوں ڈھیر ہے۔ کہنے مارا؟ ہیں؟ بابا، خدا دی قسم ہے، بزرگ پڑھدے ہوندے ہن، ایں واسطے زیادہ مریندے ہن، ٻنہیں کوں مارے نا نا، حسین دا سر نہیں ہلدا۔ ایویں سئیں؟ ایں واسطے حسین دی دھی کوں مریندے ہن جو گھوڑے دی گردن آلے دا سر ہلدا ہا۔ دھیاں آلیو، نیزے دی چنج آلے دا سر ہی۔ یقیناً اولاد آلا بݨ کے ٻیٹھا سݨدے۔ کئیں کرݨی ہے شفاعت؟ بابا ظفر سئیں، مولا دی قسم ہے، اے ہݨ مجلس شروع تھئی ہے، سبیلاں لڳیاں پیاں۔ میں آپ ٹھنڈا پاݨی پی کے آیاں، تے میں تے تسیں دا ݙکھ کھڑا کرینداں نا، پردہ کراں۔ او ہائے کر کے رووݨ آلے، ٹھنڈے پاݨی پیوݨ آلے، 10ویں دی رات غریب کربلا چکر لاوݨ آئے۔ حسین دی دھی آ کھڑی، بابا پاݨی۔ اے لفظ سمجھ آ ڳیو تاں قبر تک رووݨ دا سامان ہئی۔ بادشاہ خیمہ دے ٻاہروں ڳئے نے، نیزہ مارے نے، پاݨی دا چشمہ نکلا ہے۔ پی، آپ پی، پینگھے آلے کوں پلا، پھپھیاں کوں پلا۔ پاݨی پیویں تیݙی مرضی، بروز محشر میݙے رووݨ آلاں دی شفاعت کریں تیݙی مرضی۔ گرد نواح لنگراواں آلیو، جتنا تسی ہئی ریت تے ویٹ کے آہدی ہے، بابا میں نہ پیندی۔ بابا میں انہاں دی شفاعت کریساں جنہاں تیکوں کسدا نہیں ݙٹھا، واتی روندے رہن۔ اور تہاݙے دھیاں بھیݨاں دے پردے ہوون۔ پچھلے تساں ہی رلو بابا۔ پچھاں رہݨ دا ہک مقصد اے نہیں ہوندا جو بندہ راہی پچھاں، جوانی ماݨے میݙا ویر۔ لمبا نہ تھیواں، تابوتاں دی مجلس، 10ویں دی رات، چار حصاں تقسیم کیتی ہے کربلا دے غریب۔ کیتی ہے نا؟ صحابہ کول۔ امام فرمایا، عباس، چراغ گھن آ۔ چراغ گھن آئے، فرمائنن، میݙے سر توں چا کے پیراں تک ݙکھا۔ لفظ سمجھیں، حضرت عباس ݙکھائے، مولا فرمائنن، جمال، اے کوئی شے پسند ہووی تاں میں سخی پیو دا پتر ہاں، لہا ݙینا۔ اگر تیݙے چھوٹے جیݙے دل اچ وݙی ساری قبر ہے نا، تیݙی ہائے تھیسی۔ حسین فرمائے، میں کریم ہاں۔ کریم آکھا ہی بابا اوکوں ویندے جیڑھا بغیر منگے عطا کرے۔ کربلا دا غریب آکھے، کوئی شے پسند ہووی، میں لہا ݙینا۔ ماتمیو، حسین ایسی ڳالھ کیتی ہے جو کربلا دی زمین کوں زلزلہ آئے۔ اے ہو نہیں سڳدا ہوویں شیعہ تے تیݙی ہائے نہ تھیوے۔ امام فرمائے، جمال، کل میݙی لاش پامال نہ کریں جو میݙیاں بھیݨیں آوݨ۔ تھک ڳئے، ہݨے نال تھک ڳئے، توں تاں چھڑا رُنّا ہیں۔ ہیں؟ جنازے چاوݨ واسطے ہور سید ہن۔ تساں جنازے تاں نہیں چائے نا؟ تے میں انہاں دے ݙکھ کھڑا پڑھداں جے جنازے چائن، جے کوں چایا کہیں نہیں۔ او میں قربان تھی پواں۔ بابا جی، پتر ماں کوں زیادہ پیارا ہوندے، دھی پیو کوں پیاری ہوندی، ہوندی ہے نا؟ فطری تقاضا ہے۔ تے پتر کوں کنڈا لڳ پووے نا، عزت دارو، ماں ساری ساری رات روندی ہے، سمدی نہیں، سمدی ہے؟ نہیں سمدی۔ تے اے تے فطرت دی ڳالھ ہے۔ اے لنگراواں آلیو، تے پتر کوں ماں چمدی ہے، بوسے ݙیندی ہے، پیار کریندی ہے۔ اگر تیݙی چھوٹی اولاد ہے تاں تیݙی ہائے تھیسی۔ ہائے کر کے رووݨ آلا، اتنا پیار کریندی ہے جو پتر سکول پیا ویندا ہووے نا، کئی دفعہ ماں چمدی ہے، ہیں، بوسے ݙیسی۔ وت اپݨے پتر دا ہتھ پکڑ کے وارث دے ہتھ رکھ کے آکھسی، سکول ہی پچاوا۔ تے ونڄ کے ایندے استاد کوں آکھے، میݙے پتر کوں مریسی نہ۔ اولاد آلیو، میݙی سائݨ دی جوڑی اے، سامݨے آ کھڑن۔ ݙوہیں شہزادے چہرہ اڳاں ودھا کے آہدن، اماں، چم گھن، متاں وت اے جا چمݨ دے قابل نہ رہوے۔ تہاݙے دھیاں دے پردے ہوون، ہائے کر کے رووݨ آلے۔ بی بی آہدے، تہاکوں نہیں پتہ؟ میں انہاں لباں نال نانے دی شبیہ علی اکبر کوں چمدی ہاں۔ ہیں؟ تہاکوں تاں پتہ ہے نا، میں انہاں نال حسین کوں بوسہ ݙیندی ہاں۔ تے تہاکوں میں گھن آئی ہاں اکبر دا صدقہ بݨا کے۔ ٻچڑا صدقہ یاد نہیں کریندا۔ میݙا لال، میں علی دی دھی ہو کے وعدہ پئی کرینی آں، میں بوسے ݙیساں، تہاݙی قبر دی مٹی چمساں، شام ونڄ کے ول آساں تے مٹی چمساں، لیکن میݙے چند حکم ہن۔ ایہو کجھ پڑھݨا، ایں توں تھوڑا میں پڑھݨے۔ جس ٹائم آکھاں اس ٹائم اللہ راضیاں دا تابوت گھن آوے۔ بابا توقیر شاہ جی، ماء آکھے میݙے حکم ہن۔ شہزادے آہدن اماں حکم کر۔ بی بی آہدی ہے، میݙا پہلا حکم ہے، تساں اکبر دی جگیر دے اندروں نہیں لہݨا۔ تھکے نہیں نیاز حسین۔ آہدے اماں، اگر تہاݙی اجازت ہے تاں اساں نجف دے ٻاہر ونڄ رہسوں۔ بابا توقیر شاہ، کربلا دے میدان اچ 10ویں دی رات، پیاس دی رووݨ آلیو، اتنا شدت ہئی، بابا ظفر سئیں، جیڑھا منہ کھولے ہا بند نہیں تھیندا، جیندا بند ہووے ہا کھلدا نہیں۔ ماء پتراں دو ݙیکھ کے آہدی ہے، میݙے ٻچڑے، میکوں کوئی اے نہ ݙسے جو عالیہ دے ٻچڑے پاݨی دو ݙیہدے رہن۔ بی بی آہدی ہے، پاݨی دو نہ ݙکھائے، میݙے ݙودھ دی شکایت نہ کرائے۔ ہائے اونویں کر، جیڑھی پردے دے اندروں آئی ٻیٹھی ہے، تیݙے اتے راضی ونڄے۔ بی بی آہدی ہے، میݙے ٻچڑے، قریب گھن آیاں، تھکاوݨ مقصد نہیں۔ میدان پہلاں ویسو، ویندے پئے ہو۔ جیڑھے ویلے تساں زین توں لہسو، میݙے ݙیکھسو، اے ذکر کوئی سپیکراں دا محتاج نہیں۔ ہنج پنے زین توں لہسو، ہک پاسوں تہاݙا نانا علی آسی، ٻئے پاسوں میݙا نانا محمد آسی۔ بی بی آہدی ہے، ایویں نہ آسن، پاݨی دے جام چائے ہوئے ہوسن۔ تہاکوں آکھسن پاݨی پیو، آکھائے نہ پیندے، اڄاں اصغر تسائے۔ یار، اے بݨا چا، مہربانی چا کر یار۔ نہ پیندے، اڄاں اصغر تسائے۔ جنہیں تک آواز پئی آندی ہے، تساں میݙے ݙیکھسو نیاز حسین۔ دعا دے ہتھ چاؤ، دعا دے ہتھ۔ لنگراں آلیو، دعا منگی کرو، شالا پتراں دے سامݨے ماء ہتھ نہ بھنے۔ تیݙی مرضی دی بات ہے یار، میں تاں پڑھݨا ہے۔ میکوں اللہ دی قسم ہے بھائی جان، علی دی دھی ہتھ بھنن۔ وݙا شہزادہ سجاد پکڑائے۔ اولاد آلیو، چھوٹا شہزادہ کھٻا ہتھ پکڑائے۔ اماں حکم کر۔ بی بی آہدی ہے، میݙے ٻچڑے، ایہو حکم ہے، میݙا بھرا لاشاں چا چا تھک پئے۔ بی بی آہدی ہے، جتھاں لہوائے، چپ کر کے سم ونڄائے۔ بی بی آہدی ہے، نہ آکھائے ماما ساݙی مدد کوں آ۔ ایں واسطے چپ کیتی ٻیٹھے جو انہیں کوں ماء نہیں رنی، تھک ڳئی۔ ماء دا حکم منیا نے۔ قبلہ، میݙی سائݨ تیار کیتا ہے۔ کربلا دا غریب چا کے سوار کیتے بھائی جان۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، چا کے سوار کیتے۔ جنگ ودے کریندے ہن۔ وݙا چھوٹے بھرا دو ݙیکھ کے آہدے، کتھوں پئے لنگھدے آئے؟ چھوٹا آہدے، اکبر دی جاگیر دا ٻنا مک ڳئے۔ سید آہدے، امڑی کوں سلام ݙیویں، میں لہندا پیاں۔ لنگراں والیو، سوکھے تاں نہیں لتھے، حسین کمینے میݙی سئیݨ دی جوڑی کوں نیزے دی چونج تے ایویں چائے جیویں سوئی تے پھل آندے۔ ایݙوں بھڑینجا لتھے، اوݙوں ماما اٹھائے۔ بی بی آہدی اے، کنوں ایندے؟ سید آہدے، بھیݨ تیݙی نسل مک ڳئی اے۔ بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی اے، اڳے لاشاں چا چا تھک پیا ہیں، ہݨ پتر میݙے نہ چا توں جتھ لے ڳئے۔ اٻاہل کیتی سید۔ زیارت کرو، تابوت دے تلے نہ ݙکھائے، متاں ماء آئی ودی ہووے۔ سید آہدے، ہݨ روک نہیں رستہ، بھیݨ میݙی چا ویر دا قرض لہاویں آ، تیرے اکبر کوں میں چایا ہے، میرے عون کوں نال چواویں۔ ماتم کریندا رہے، کریندا رہے۔ سید آہدا، میݙا امام۔ بھڑینجے کول آئے، فرمیندن، سلام ماما، علیک سلام ماما۔ ساݙی ماء کول ونڄیں، ساݙی ماء کوں آکھیں، ٻچڑے پئے آہدے ہانی، تیݙے پتر دے شہر اچ نہیں سمدے، توڑے اتنی منت تاں لیسی چا، ساکوں صدقہ سمجھ کے اکبر دا، ماء کھیر دا حق بخشیسی چا، بے وارثاں وانگوں اے ماما، ساکوں ہک ٻئے کول سما۔ ماتم کرائے۔ او جیڑھے ماتمی ہو، میں دعا کرینا، ایہے ہتھ تہاݙے زری نال مس تھیون۔ میݙا امام ہک بھڑینجے کوں چائے، سید آہدے، بھیݨ رو، آہدی اے، روساں تاں، میں بھیڄی تاں جوڑی ہئی، ہک چائے ٻیا کتھاں سمائے۔ غریب رو کے فرمیندن، او جیڑھا چاوݨ دے قابل ہائی، اوکوں چا کے ہاں نال لایا، میݙے عون تے گھوڑے بھڄ ڳئے ہن، اوکوں توأم شیر سمایا، اوکوں کول سمیندا کربلا۔ ماتم حسین۔ انہاں کوں آکھسو، اے علم پاک دے برآمدے نال کم سن، حسن عباس نوحہ خواں نال برآمدی کرویسن، اطمینان نال ٻہہ کے سݨو۔ مومنین، اطمینان نال تشریف رکھو۔ ایندا اعلان ہی کرو چاچا۔ اچھا، اطمینان نال تشریف رکھو۔ 17 صفر، ایویں ٻاہندے وی ونڄو، 17 صفر موضع واہی بکھر چاہ بندے والے تے مجلس دا ہوسی، جیندے وچ غلام عباس میثم، خواجہ بلال حیدر، غلام حر قلندری، اظہر عباس پہوڑ، سجاد حیدر حمل، سید ظفر عباس کاظمی، مقصود عباس بلوچ، احمد عباس خان لنگاہ، ملک افضل۔ اے لکھو چا، میں